تۇرمۇشنىڭ رەڭگىنى كىم بىلىدۇ؟ كىچىك بىر قىز ئېيتتى: سېغىنىشنىڭ رەڭگى قىزىل. شۇ كۈنى چوڭ دادام قاتتىق يۆتەلگەندە، ئاغزىدىن قىپقىزىل بىر نەرسە ئاققان ئىدى. ئۇندىن بېرى چوڭ دادامنى ھېچنەدىن تاپالمىدۇق. سېغىنىشنىڭ رەڭگى يېشىل. ئوغلۇمنى شۇ قېنىق يېشىل رەڭلىك ئۆستەڭ سۈيىدىن سۈزۈۋالالمىدىم، دېدى بىر ئانا. ئاھ، سېغىنىشنىڭ رەڭگى سېرىق. ئۇ كەتكەندە ئاياغلىرى ئاستىدا غىچىرلاپ ئاۋاز چىقارغان غازاڭلارنىڭ رەڭگى شۇ سېرىق رەڭدە ئىدى. قىزنىڭ لەۋلىرى تىترەپ كەتتى. سېغىنىشنىڭ رەڭگى ئاق. دادامنىڭ چاچلىرىغا ئاق سانجىلغان ئىدى. 30 ياشلىق بىر ئەر كۆزلىرىنى يىراققا تىكتى. ياق، سېغىنىشنىڭ رەڭگى قارا. ئوغلۇمنىڭ چاچلىرى قۇندۇزدەك قارا ئىدى، بالام. موماينىڭ بېشىدىكى ئاق ياغلىق سىيرىلىپ چۈشۈپ قالاي دېگەن، كۈمۈشتەك ئاقارغان چاچلىرى بولسا پېشانىسىگىچە چۈشۈپ تۇراتتى. مېنىڭ غېرىب بوۋام بىلەن مىسكىن مومام بىر-بىرىگە قارىشىۋېتىپ ئېيتتى: ئاھ، كۆزىمىزنىڭ نۇرى قىزىم. سېغىنىشنىڭ رەڭگى قەھۋە رەڭدە. ئۆيىمىزنىڭ ئالدىدىكى، بىز دائىم تۆۋىدە ئولتۇرۇپ سېنى ساقلايدىغان شۇ يوپۇرماقسىز ئۈجمە دەرىخىنىڭ قوۋزاقلىرى قەھۋە رەڭدە ئەمەسمۇ؟ دادام ئېيتتى: ئاھ، قەلبىمنىڭ نۇرى قىزىم. سېغىنىشنىڭ رەڭگىنى مەندىن سورىساڭ، سۈتتەك ئاق. چۈنكى ھېچقاچان قېنىۋالالمىغان مەسۇم قىزىمنىڭ يۈزى ئاق، دىلى ئاق ۋە كۆڭلى ئاپئاق، دېدى. ئانام ئېيتتى: ئاھ، ھاياتىمنىڭ داۋامى قىزىم. ئۇ رەڭسىز. چۈنكى مەن يۈرىكىمدىكىلەرنى سېغىنغاندىكى سۈكۈتلىرىمنى، ئېغىر-ئېغىر تىنىقلىرىمنى سېغىنىش دەپ ئاتاپ كەلدىم. مېنىڭ چىن تۆمۈر باتۇرغىمۇ تەڭ قىلمايدىغان جېنىم ئاكام دېدىكى، سېغىنىشنىڭ رەڭگى ئاق ۋە قارا. سەن شۇنچە يىراقلارغا يول ئالغىنىڭدىمۇ قۇچاقلىشىپ خوشلىشالماي، «جېنىم ئاكا، كۆرۈشكىچە ئامان بول» دەپ يېزىپ قالدۇرۇپ قويغان مىراس خېتىڭنىڭ ئېقى قەغەز، قارىسى سىياھ ئىدى، مەلىكەم. كۆز قارىچۇقۇم ئوماق ئۇكام دېدى: ياق، ئۇنىڭ رەڭگى ھال رەڭ. چۈنكى سەن ھەر قېتىم ئىشىكتىن كىرىپلا، «كىچىك مايمۇنۇم، تاتلىق شاپتۇلۇم، ھاماقەت كىچىك ئەۋلىيا، نەدىشەن؟ ئاپئاق، شۈشۈتەيلى» دەپ ئۇچۇشلاپ كېلىدىغان بىر جۈپ ئىسسىق لېۋىڭ دەل شۇ ھال رەڭدە ئىدى، ئاچا. ئەمدى سېغىنىشنىڭ مەن كۆرگەن رەڭلىرىنى دەپ باقايمۇ؟ ئۇنىڭ رەڭلىرى پۈتۈن دۇنيادا مەۋجۇت بولغان ھەممە رەڭلەرنى ۋە ھەتتا رەڭسىزلەرنىمۇ قوشۇپ ئۆز ئىچىگە ئالغان. ئۇزۇنلۇقى تا مەشرىقتىن مەغرىبكىچە سوزۇلغان، ئاخىرى كۆرۈنمەس ھەسەن-ھۈسەننىڭ رەڭگىدە ئىكەن. ئانا.